بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کے سی او اویئرنس چینل منی گلیں چاروکاں او منی چینل سبسکرائبراں۔ مرچی ویڈیو انمولیں ویڈیو۔ مرچی ویڈیو ما ٹائٹل کرتا پنڈوک، پدا ای ویڈیو ما کنگاؤنے بلوچیا۔ اچھا، نوں پنڈوک شما سرپد چی ءَ روشاں؟ بازیں پنڈوک ہمے وڑا انت کہ آ رو بازار ءَ پنڈی، ٹماٹری پنڈی، پیمازے پنڈی، پٹاٹے پنڈی، وتی لاپا وارینی و 10 روپی زر، 5 روپی چکا کہ کرا گنجائش استے آرا دنتے، آ جو استیں وتی پنڈگا زوری و رو۔ بلے دگہ پنڈوکے استیں، آ پنڈوک سکا سیر ایں۔ آ کجام پنڈوک ایں؟ مارا گوشیں سیاسی پنڈوک۔ کہ یکی روشن لیڈر، قوم ءِ راجی راہشون، یا کہ جستیں ہما کار کنتیں، کردار کن، وتی جستیں راج ءِ واسطہ، قوم ءِ واسطہ، ملک ءِ واسطہ، آرا عوام ءِ اوٹ گونے، عوام ءِ آرا مینڈیٹ گونے، آرا عوام ءِ طاقت گونے۔ دگہ روشن پنڈوک، پنڈوک سیاستدان ارو اوٹ پنڈی۔ کجا پنڈی، کجام جاگہ ارو، چے وڑ کن، آ چیز شما شتر سرپدے کہ چے وڑا اوٹ پنڈی۔ بلے اے پنڈوک کہ اوٹا پنڈی تو رو سیٹ سر نندی، اے گڑا وتی دلیگاں کن۔ اے گوشی شما زانا توڑی منا آرتا۔ منا و جستیں ما وتی وڑا وت آتگوں، یا منی زراں منا آرتا، یا منی سورساں منا آرتا۔ پدا اے گڑا ہمے وڑیں گپ جنن نا۔ اے یک قسمے پنڈوکے، اوٹے پنڈوکے شر گوشاں۔ نوں ایشی وضاحت من کنی۔ اے کن چے؟ اے ہچ نہ کن۔ اے درائیں جاگہاں جستیں وتی قبضے ءَ جن، وتی سسٹم داں۔ عوام ءَ چی کرا کوئی حیثیت، نہ ووٹر ءَ را، نہ ورکر ءَ را ہچ حیثیت نہیں۔ اے ودا من تا بچے کہ بھی ما ووٹر ءَ پنڈتا، یا اشرا من چون کرتا، شک کجا آرتا، چے وڑ کرتا، نوں آ کار نہ کن گڑا۔ آ نشتا، آرام ءِ سرا نشتا بس۔ بھئی ما و جستیں ووٹر ءَ پنڈتا آرتا، یا چے وڑا ما آرتا، آ شتر سرپدیں۔ آ عوام ءِ واسطہ گڑا کار نہ کن۔ آ کہ لیڈراں، آ کہ مردماں، آ قطعی اے زبان ءِ سر یا الفاظاں نیاراں، آ کار کناں، عملی طور ءَ سرزمین ءِ سرا، گراؤنڈ ءِ سرا وتی کار ءَ وتی سسٹم ءَ پیش داراں کہ ما اے کار کرتا۔ او سکا باز مردماں عزت و احترام، پرچہ کہ آرا مردمانی کار ایں، آرا وتی ووٹر ءِ کار ایں، آرا وتی بلوچ ءِ کار ایں، آرا بلوچ سرزمین ءِ کار ایں، آرا زندگی گوازینگ ایں، پرچہ کہ آ نامدار تر کنگ لوٹی، گڑا آ کار کن۔ آ کہ پنڈوکے، پنڈوکے رو ووٹ پنڈی مخلوق ءَ رد داں، ووٹاں چے وڑ کن، شک کجا کاری، شک کجا جاگہ تی لنک بنائینی، آ رو اسمبلی سر بی گڑا کار کن۔ نا، نا، نا۔ شما تی کمنٹس بدیں، منت وار شما، شکریہ۔